با افتخار تجلیل روز مادر معاون رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت مختار کوهستان بدخشان یادگار فیضوف عنوانی مادران و بانوان ولایت مختار کوهستان بدخشان نامه تبریکاتی ارسال نمود که در آن آمده است: مادران مهربان، بانوان عزیز، از زمان پیدایش آدم تا حال در تاریخ بشر شخصیت نبوده است که از مادر عزیزتر و مشفقتر باشد. از این روی در تمام روی عالم برای انسان مادر بهترین، مهربانترین و عزیزترین موجود است. در مادر سخاوت آفتاب و تمکین زمین، تراوت بهار و متانت کوه نهفته است. بنیاد سعادتمندی و شکوفایی هر دیار به زن مادر ربط داشته، خوشی روزگار و امیدبخش زندگی، ستون خاندان و راهنمای فرزندان، هادی بخت سفید و شمع فروزان حیات محض مادر می باشد. گشاینده هر معما و گره زندگی دست دعای مادر است، زیرا دعای مادر به درگاه خداوند متعال اجابت می شود. سرفرازی و نیروی سازندگی انسان از مهر و محبت بیکرانه مادر آغاز می گیرد. محبت مادر به حدی است که حتی وزنین ترین گناه را به جز خدای یکتا تنها او می تواند ببخشد، چون که خداوند چنین بخشندگی را فقط در دل مادر جا داده است. طینت پاک و مهر بی‌آلایش مادر بر روزگار ما نور و صفا عطا می نماید. خلقت آفرنده مادر هر خاندان را آبادی می آورد. مهر به انتهای او در دل فرزندان تخم محبت و نیکی می کارد. در فصل بهار ایام بیداری طبیعت و شکوفایی و سرسبزی دشت و دمن رسیدن روز مادر خود از سرشت پاک و نیت خالص و محبت آفرنده او درک می دهد. نیروی توانمند و تکان بخش جامعه مادر حساب می یابد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سعادت روزگار و آبادی دیار را در مادر می بینند. زن آفرنده ناتکرار طبیعت، اساس سعادتمندی و شکوفایی و خلاصه نیروی پیشبرنده جامعه است. سعادت و سرفرازی مردم از طینت پاک و هدایت نیک مادران و زحمت شایسته زنان سربلند و نازنین ماست. تنها زن پاک گوهر، نیک سرشت، وطن پرور، خوش اخلاق و با معرفت قادر است بنیادگر جامعه با سعادت باشد. بانوان ما ثابت نمودند که این رسالت پرشرف را با سر بلند به اجرا رسانیده می توانند. آفرنده بخت اهل بشر، فیض بخش مهر و وفا زن مادر است. این همه بزرگی و بی‌نظیری مادر است که محض در ایام دوستی و محبت، فصل نازنین بهار و لحظه گوارای آن روز مادر تجلیل کرده می شود. فردی که تربیت مادر را دیده است و از مهربانی او برخوردار بوده است، عمر خوشبختی خود را از مهر مادر می حسابد. عمر در هر کار دعای نیک او را می گیرد و هستی خود را به او نمی تواند تصور بکند و تمام حیاتش مادر را قدردانی خواهد نمود. فرزند نیک هیچگاه در هیچ جا در یگان مکان مهر و محبت، رنج و زحمت مادر را فراموش نمی کند. مادر آموزگار است که فرزند درس نخستین ادب و اخلاق را از او می آموزد. به این معنی اولین مربی و تربیتگر انسان مادر می باشد. به این خاطر است که تمام رادمردان و مردان میدان، بزرگان علم و ادب، سخنوران ممتاز مادر را حمد و ثنا گفتند. نویسنده مشهور فرانسوی آنور د بالزاک در وصف مادر چنین میگوید: مادر نفر است که زندگی می آفرد و در نبرد جاودانی حیات و مرگ زندگی را زنده می دارد. مادر کلمه است مقدس و مفهوم است چون این دنیا به آغاز و به انجام. همزمان مادر رسالت مادر در پاس داشتن فرهنگ و ادبیات، زبان و هویت ملی افاده می یابد. یعنی تربیوی معنوی هر فرزند نیز بر دوش مادر است. آبادی هر خاندان به خرد سازنده و نیروی توانای آفرندگی زن مادر بستگی دارد. از اینجاست که هر خانواده آباد و آسوده تمثال آبادی و ثبات در هر دولت و جامعه دانسته می شود. برای ما جای افتخار و سربلندی است که مادران تاجیک برای وطن فرزندان خوشمند و باخرد، خوشخلق و پاکسرشت، دانشمند و ذکی و وطندار و به آر و ناموس تربیت نموده به کمال می رسانند. همین طور نقش زن مادر در آبادی کشور، وسعت کار سازندگی ها در وطن بسیار بزرگ و ارزنده می باشد. محض به این خاطر حکومت جمهوری تاجیکستان به جشن روز مادر مقام دولتی داد که این از مقام و منزلت خاص برخوردار بودن زنان و مادران را در مملکت ما ثابت می سازد. در این سمت روی کار آمدن فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره تدبیرهای بلند برداشتن مقام زن در جامعه
қонун дар бораи кафолатҳои давлатии баробарҳуқуқии мардону занон ва имкониятҳои баробари амалигардонии онҳо, барномаи самтҳои асосии сиёсати давлатӣ оид ба таъмини ҳуқуқу имкониятҳои баробари мардон ва занон дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2001-2010 ва стратегияи миллии фаъолигардонии нақши занон дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2011-2020 аз шумули муҳимтарин асноди меъёри ҳуқуқие ҳисоб меёбанд, ки мавқеи занро аз дидгоҳи қонун таҳким бахшиданд. Имрӯз занону духтарон на танҳо дар идоракунии давлат, балки дар рушди соҳибкорӣ низ саҳмгузоранд. Сарвари давлат ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон дар паём ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон солҳои 2019-2021-ро солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон карда буданд ва дар ин росто низ занону модарон пешсафанд, зеро эҳёи бисёр ҳунарҳои мардумии аз ёд рафта маҳз ба ҳунару кордонии онҳо вобаста аст. бешубҳа бонувони тоҷик дар рушду такмили ҳунарҳои мардумӣ нақши ҳалкунанда хоҳанд бозид. Дар ин лаҳзаҳои нишотангез ҳамаи модарони меҳрубон, бонувони гиромиқадр ва духтарони арҷмандро бо фарорасии рӯзи модар ва омади баҳори гулбез бо самимияти хос табрику таҳният мегӯям. ба ҳамаи онҳо сиҳатмандӣ, табъи шукуфо, хонаводаи ободу рӯзгори бегазанд таманно мекунам. ид муборак, модарони азиз. муовини раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, раиси вилояти Мухтори Кӯҳистони Бадахшон Ёдгор Файзов.